ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىل 11-ئاينىڭ 4-كۈنى. ھەپتىگە چارشەنبە. ئەندىكى ماۋزۇ مۇنداق. بۇ بىر ئىلمىي ماقالە ئىكەن. ھازىرقى ۋەزىيەت ۋە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ۋەزىيىتى مۇشۇ توغرىدا توختالغان. ھەممە ۋەتەنداشلارغا كۆرسىتەي ياكى لېكسىيە قىلىپ سۆزلەي دەپ ئېلىپ چىقتىم. ئامېرىكا بۇرۇنقىغا ئوخشىماي قالدى. دونالد ترامپ كەلگۈسىگە مەنسۇپ بولغان بىر سىياسىي پارتىيە قۇرۇپ چىقتى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 4-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. دېگۈدەك، ئامېرىكىدا بارلىق مەتبۇئاتلار ئامېرىكىدىكى چوڭ سايلامغا قاتناشتى ۋە بىۋاسىتە ھالدا دېموكراتلار پارتىيىسىنىڭ پىرېزىدېنت نامزاتى جو بايدېننى قوللىدى. بۇ ئاجايىپ بىر ئىش، ۋەتەنداش. مەن دېدىمغۇ سىلەرگە، دېموكراتىك دۆلەتنىڭ ماھىيىتى دېموكراتىيەنى جارى قىلدۇرۇش. ئامېرىكا، بۇ خەلق مۇشۇ جەمئىيەتنى شۇنداق قۇرۇپ چىقتى. ھازىر ئەمدى بۇ مەتبۇئات دېگەن سۆز، مەتبۇئاتتا پىكىر قىلىش دېگەن سۆز، مەتبۇئات ئەركىنلىكى دېگەن سۆز. ئەركىنلىك بولغاندىمۇ يەنە شۇنداقلا ھازىر دېگۈدەك ئامېرىكىدىكى پۈتۈن مەتبۇئاتلار پىرېزىدېنت ترامپقا قارشى مەيداندا تۇرۇپ كەلدى ۋە نۆۋەتتە جو بايدېننى قوللىدى دەيدۇ. جۈملىدىن ئەنگلىيەنىڭ كونا ماركىلىق ژۇرنىلى، ئىقتىسادشۇناسلار ژۇرنىلىمۇ ئامېرىكىدا جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ نورماللىققا قايتىپ كېلىشىنى خالىمايدۇ. لېكىن جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى نورماللىققا دېگەندە بۇ ئەنئەنىگە قايتىپ كېلىشىنى خالىمايدۇ. لېكىن جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ئاللىقاچان تۈگەشتى. دونالد ترامپ يېڭى بىر سىياسىي پارتىيە، پۈتۈنلەي كەلگۈسىگە مەنسۇپ بولغان بىر سىياسىي پارتىيە قۇرۇپ چىقتى. ئامېرىكا فېدېراتسىيە پارتىيەسى، ئامېرىكا فېدېراتسىيە پارتىيەلىك كىشىلەر ژۇرنىلىغا ماقالە يازغان. بۇ ژۇرنال كىم؟ فېدېراتسىيە پارتىيەلىك كىشىلەر ژۇرنىلىغا يازغان ماقالە ئىكەن. ماقالە يازغان موللى مىكەن پىرېزىدېنت ترامپقا كۈرەش يارلىقى يېزىپ، مۇنداق ئاگاھلاندۇردى. كۈرەش يارلىقى يېزىپ، مۇنداق ئاگاھلاندۇردى. پەقەتلا ترامپ ئامېرىكىغا يېڭى ئۈمىد ئېلىپ كېلەلەيدۇ. دونالد ترامپ جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزاسى ئەمەس. بۇ بىر خىل نۇقتىدا ئېيتىلغان گەپ ئىكەن جۇمۇ، ۋەتەنداشلار. بۇ بىر خىل نۇقتىدا، يەنى نېمە، نەزەرىيەچى يېزىۋاتقان ئۆزىنىڭ دۇنيا قارىشىدىكى بىر نۇقتىدا ئېيتىلغان گەپ ئىكەن. دونالد ترامپ جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزاسى ئەمەس. ئۇ بۇرۇن ھەم ئەزاسى ئەمەس ئىدى. ھازىرمۇ ئۇنداق ئەمەس ياكى ئەزاسى ئەمەس. پۈتۈن مەملىكەت 11-ئاينىڭ 3-كۈنىگە كىرىپ كېلىشكە ئەگىشىپ، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزالىرى سايلامنىڭ نەتىجىسىنى پەرەز قىلىشتى. جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ بەزى ئاتاقلىق ئادەملىرى باشتىن-ئاخىر دونالد ترامپنى ياخشى كۆرەلمىدى ۋە ئۇنىڭ مەغلۇپ بولۇشىنى ئۈمىد قىلىشتى. كۆرۈڭ ئەمما دۇنيا، ھە؟ ئەركىنلىك، دېموكراتىيە، دېموكراتىيە، ئەركىنلىك. ھازىر جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ بەزى داڭلىق ئادەملىرى باشتىن-ئاخىر دونالد ترامپنى ياخشى كۆرەلمىدى دەيدۇ. ئۇنىڭ ھەر قەدەمدە مەغلۇپ بولۇشىنى ئۈمىد قىلىشتى دەيدۇ. ۋول كوچىسى گېزىتى مەخسۇس خىتاي يازغۇچى. يېڭى خىتاي مەخسۇس خىتاي يازغۇچى پېگى نونان مۇشۇ ئايدا جو بايدېن، مايك پېنس ۋە نورمال ئارزۇلار ماۋزۇلۇق ماقالە يېزىپ، پىرېزىدېنت ترامپقا قارشى تۇردى. نونەن ھەتتا ئۈمىدكە تولغان ھالدا، نونەن ھەتتا ئۈمىدكە تولغان ھالدا مۇنداق كۆرسەتتى. ئامېرىكىلىقلار كۆرۈلۈپ باقمىغان ئۈستۈنلۈك بىلەن جو بايدېننىڭ غەلىبىسىگە شاھىت بولىدۇ. نونەن مۇنداق دېدى، ئەگەر مۇنداق ئەھۋال يۈز بېرىدىغان بولسا، مۇھىم سەۋەب شۇ بولىدۇكى، جو بايدېن نورمال ئادەم. كۆپچىلىك كىشىلەر نورمال تۇرمۇشنى بەك ئارزۇ قىلىدۇ. بۇنى بىز ئامېرىكا قوشما شتاتلىرىدىكى ئاددىي پۇقرالار دەپ ئاتايمىز. بۇ نونەن ئىسىملىك بۇ ئوبزورچىنى ئامېرىكا خەلقى ئارىسىدىكى نورمال، شۇنداقلا ئاددىي ئادەملەر دەپ ئاتايمىز. نونەن يەنە دونالد ترامپنى ياقتۇرمايدىغان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ بەزى ئادەملىرىگە ئوخشاش نورماللىققا قايتىپ كېلىشنى ئارزۇ قىلاتتى. لېكىن رېئاللىق شۇ ئىدىكى، بىز نورماللىقنى ئەبەدىي قايتۇرۇپ كېلەلمەيتتۇق. بۇ تۇرمۇش، بۇ ھايات، بۇ رېئاللىق. سەن ئىزدەۋاتقان نورماللىق نەدە؟ نېمە دەيدۇ بۇ ماقالىنى يازغۇچى ئەمدى بۇ يەردە؟ بۇ بىر جۈملىنى ئىشلىتىپتۇ. بىز، رېئاللىق شۇ ئىدىكى، بىز نورماللىقنى ئەبەدىي قايتۇرۇپ كېلەلمەيتتۇق. كونا جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى بۈگۈن تۈگەشتى. يەنى كونا جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى بۈگۈن بۇ سايلانغۇچى ياكى پىرېزىدېنت ترامپ ۋەزىپە ئۆتىگەن 4 يىل ئىچىدە كونا جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى تۈگەشتى. بىر يېڭى پارتىيە قۇرۇشىمىز كېرەك بولدى. يەنى كەلگۈسىگە مەنسۇپ بىر پارتىيە قۇرۇشىمىز كېرەك بولدى. كونا جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى تۈگەشتى. 2016-يىلى دونالد ترامپ جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنى تارتىپ ئالدى. پارتىيە شەكلى تارتىپ ئالدى ۋە جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزالىرىنىڭ قولىدىن تارتىپ ئالدى. پىرېزىدېنت ترامپ، دونالد ترامپ جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنى تارتىپ ئالدى. گەرچە ئۇ ئۆزىنى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ئەزاسى دەپ ئېلان قىلسىمۇ، ئۆزىنى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى دەپ ئېلان قىلسىمۇ، لېكىن ئۇنى قوللاپ بېلەت تاشلىغان بىر يېڭى سايلىغۇچىلار ۋەزىيىتى ئوتتۇرىغا چىقتى. مەن جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزاسى، مەن جۇمھۇرىيەتچىلەر پارتىيە ئۈچۈن بۇ قېتىمقى سايلامغا قاتناشتىم، نامزات بولدۇم، دەپ پىرېزىدېنت ترامپ شۇنداق چۈشەندۈرسىمۇ، لېكىن ئوخشىمايدىغان بىر تەرىپى شۇكى، پىرېزىدېنت ترامپنى قوللاپ ئوتتۇرىغا چىققانلار دەيدۇ. بىر يېڭى سايلىغۇچىلار ۋەزىيىتى بولۇپ ئوتتۇرىغا چىقتى. نۇرغۇنلىغان سەرخىل جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ئەزالىرى نېمە ئۈچۈن مۇنداق بولغانلىقىنى ئەسلا چۈشەنمەيتتى. بىراق بۇ سايلامدا، 2016-يىلىدىكى سايلامدا غەلىبە قىلالايدىغان ئىككىنچى بىر جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزاسى يوق ئىدى. جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مۇشۇ سايلامغا قاتناشقاندىمۇ غەلىبە قىلالايدىغان پىرېزىدېنت ترامپتىن باشقا ئىككىنچى بىر جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزاسى يوق ئىدى، دەيدۇ. شۇ يىلى پىرېزىدېنت ترامپ غەلىبە قىلدى. چۈنكى ئۇ ئەمەلىيەتتىكى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزاسى ئىدى. چۈشەندىڭىزمۇ؟ كونا جۇمھۇرىيەتچىلەر تۈگەشتى، دەيدۇ. پىرېزىدېنت ترامپ يېڭى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنى قۇرۇپ چىقتى. يەنى كەلگۈسىگە مەنسۇپ جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنى قۇرۇپ چىقتى، دەيدۇ. شۇ قېتىمقى سايلامدا پىرېزىدېنت ترامپ غەلىبە قىلدى. چۈنكى ئۇ ئەمەلىيەتتىكى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزاسى ئىدى. يەنى يېڭى قۇرۇپ چىققان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزاسى ئىدى. بۇ پۈتۈنلەيلىق تەشكىلىي جەھەتتە شۇنداق بولدى دېگەنلىك ئەمەس، بۇ پەقەت ئىدىيە ۋە رىقابەت دۇنياسىدا پارتىيەنىڭ ئورنى قەيەردە بولۇشى كېرەك دېگەن مەسىلە بىلەن بولۇۋاتقان ئىشلار بولسا كېرەك، ۋەتەنداش. جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى بىلەن دېموكراتلار پارتىيىسى ھازىر ئىچكى ئېلىشىش جەريانىدا تۇرۇپتۇ. ئامېرىكىدا جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى بىلەن دېموكراتلار پارتىيىسى ھازىر ئىچكى ئېلىشىش جەريانىدا تۇرۇپتۇ. دېموكراتلار پارتىيىسىنىڭ چەكتىن ئاشقان سولچىلىرى، ساندرېس قاتارلىقلار، يېقىندا نامزات بولۇپ مۇنازىرىگە چۈشكەن كىشى، ساندرېس قاتارلىقلار سوتسىيالىزمغا ئۇچۇپ ئېتىلىپ، ھەيكەللەرنى چېقىپ تاشلاپلا قالماستىن، ئامېرىكىدا بەلكى ئامېرىكىنىڭ قىممەت قاراشلىرى ۋە نېگىزلىك پىرىنسىپلىرىغا بۇزغۇنچىلىق قىلدى. چۈشەندىڭىزمۇ، ۋەتەنداش؟ ماقالىنىڭ مەقسىتى ۋە مەزمۇنى، تېماتىك ئىدىيىسى قەيەردىن چىقتى؟ ۋەتەندىشىم. نېمە دەيدۇ؟ بەلكى ئامېرىكىنىڭ سولچىلار دەيدۇ. ساندېرس قاتارلىق سولچىلار سوتسىيالىزمغا ئۇچۇپ ئېتىلىپ، ھەيكەللەرنى چېقىپ تاشلاپلا قالماستىن، بەلكى ئامېرىكىنىڭ قىممەت قاراشلىرى ۋە نېگىزلىك پىرىنسىپلىرىغا بۇزغۇنچىلىق قىلدى. ئەمەلىيەتتە سولچىلار ھازىر ئىشلىتىۋاتقان، ئۈزلۈكسىز ئۆرلەۋاتقان سۆز-ئىبارىلەر كۆز قارىشى ئوخشاش بولمىغانلارنى بېسىش بولۇپلا قالماستىن، غەيرىي قاراشتىكىلەرنى ئاخىرى يوقىتىشقا ئىزدەندى. دېمەك، سولچىلارغا قاراپ تۇرسىڭىز، ئامېرىكىنىڭ دېموكراتىيىسىنى يوقىتىدۇ دېگەن گەپ، ۋەتەنداش. ئەمما جۈملىنىڭ مەزمۇنى شۇنداققۇ. ئامېرىكىنىڭ دېموكراتىيىسىنى يوقىتىدۇ، شۇنىڭ ئىزدەندى. غەيرىي قاراشتىكىلەرنى ئاخىرى يوقىتىشقا ئىزدەندى. ئامېرىكا ھازىر ئۆزىنىڭ سالاھىيىتى ئۈچۈن كۈرەش قىلىپلا قالماي، ئامېرىكا ھازىر ئۆزىنىڭ مەۋجۇتلۇقى ئۈچۈنمۇ كۈرەش قىلىۋاتىدۇ. ئامېرىكا جەمئىيىتىنى بىزنىڭ تولۇق چۈشىنىپ كېتەلىشىمىزمۇ ھەم مۇمكىن ئەمەس. لېكىن بۇ گەپلەرنىڭ ئوتتۇرىغا مۇشۇنداق قويۇلۇشىدىن قارىغاندا، ھازىر جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ئامېرىكىنىڭ ئەنئەنىۋى قىممەت قاراشلىرىنى قوغدايدىغان، دېموكراتلار پارتىيىسى بولسا ئامېرىكىنى سوتسىيالىزمغا، كوممۇنىزمغا يېتەكلەيدىغان. يەنى ھازىر دېدىغۇ، ئامېرىكىنىڭ قىممەت قاراشلىرىنى بۇزۇپ تاشلىدى، ھەيكەللەرنى چېقىپ تاشلىدى. ئۇلار سوتسىيالىزمغا ئۇچۇپ تۇرۇپ ئېتىلدى، دېدى بىر پارتىيە. بۇ پارتىيەنىڭ ئىچكى قىسمىدا بىر ئىككى ئادەمنىڭ كۆز قارىشى شۇنداق بولسا، ئۇ باشقا گەپ. ھازىر بۇ سەرخىللار، يەنى دېموكراتلار پارتىيىسىنىڭ سەرخىللىرى سولچىلىق يولىدا ئۇزاپ كەتتى. بۇ ئامېرىكىنىڭ نېگىزلىك ئەنئەنىۋى قىممەت قاراشلىرىغا خىلاپ ئىدى دېمەكچى بولدى بۇ ماقالىدە، ھۆرمەتلىك ۋەتەنداش.